بابے گھوری ءِ مرشی محفل بی اے۔ علاقہ سندھ ءِ دا میرا پورا مجالسا کنو، حبیب جنگانی اوتاکا، فرید داد ءِ، نوید داد لشکر ءِ اوتاکا مجالس بی گئے۔ میاں داد سیر داد تا کانڈھا۔ مرشی خاص کر ادا مجالسا کنو، مرشی محفل تاریخ اے سن 2024، اے سالا چیارویں مہینہ کی 7 تاریخ اے، ٹائم آتکو شوے 11 بجا بی گئے، خاص کر ادا مجالس بی گئے۔ مئے دوستانی فرمائش محفل موجود اے، سنگتانی ادا مئے گھوٹ فرمائش اے، میاں داد ءِ بازار باز، کریم داد فرمائش اے، حبیب فرمائش اے، شاہ مراد بڈانی فرمائش اے، یکے دا نوید جنگانی فرمائش اے۔ اور سندھ سانگڑا فرمائش اے، خاص کر شاعر خان میر مری اے بازار باز۔ یکے دبئی جا مئے دوستانی فرمائش اے، مجید مہکانی اے بازار باز۔ یکے حاجی لالو گورسانی فرمائش اے، بہار خان گورسانی فرمائش اے بازار باز۔ کوئٹہ جا ہزار گنجی فرمائش اے، سیوا خان اسپیشل بازار باز۔ غلام دین فرمائش اے، حمید اللہ فرمائش اے، صوبہ خان فرمائش اے، طارق فرمائش اے بازار باز۔ یکے عزیز اللہ فرمائش اے، صاحب فرمائش اے، بازار باز۔ یکے سندھی اڑ خاص کر فرمائش اے، ناڑی راجہ سوری ظفر لنڈے، بازار باز۔ کوہلو اڑ فرمائش اے، استاد احمد گل سنگھ، بازار باز۔ یکے راجن پور اڑ فرمائش اے، محمد خان شمبانی اسپیشل، بازار باز۔ مئے طرفا فرمائش اے۔ ملک میر احمد بازار باز فرمائش اے۔ غلام و طرفا سعودی عرب فرمائش اے، صاحب جان بازار باز۔ یکے غلام حسین وڈانی فرمائش اے، بازار باز۔ خریدا طرفا مختار بازار باز فرمائش اے۔ ادا مصطفیٰ واپاری بازار باز فرمائش اے۔ میرا پورا خاص کر ادا سائی کورا مئے طرفا فرمائش اے، کریم بچنگانی بازار باز، ناڑی منو فرمائش اے، سوری آچر فرمائش اے، یکے وارث مری فرمائش اے، مشتاق فرمائش اے، بازار باز۔ جلو فرمائش اے، بازار باز۔ صدیق بازار باز فرمائش۔ دائم فرمائش اے۔ ددو۔ دبئی فرمائش اے، شامرا طرفا غزو بازار باز، یکے نورو فرمائش اے۔ یونس لنڈ فرمائش اے، بازار باز۔ سارے گوں جنس تو پی روس آخری بلدی علی نواز کتگا بسکند ساگوئی گوئی چمبا میں اردو سو گوارا کونن روسی یہ مشین گون جو غداری گزا جنگ پڑی سوڑو گلی دا حقل ناداسے تیرے سجے ہندا نشو ایسے وطینی مندے ہمرگا گندگا بازی مروچی طیبی ٹکر کھداگا سورے آگو جنگا زمین کھیڑی کھلی جنگا زمین کھیڑی کھلی اور میرے بشٹ۔